Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعنا هذا دحان دوعيلكم دحان دحاديركم ملع علم زلهم سمعتنا سلام نأخذكم إخوان نأزي مايكروفون ميديا مايكروفون ميديا حدش سخنكم كعامان قاعد احنا مساهم النالنا ناي كل شعب مدمستي ناي زفيت سب نأكل وينكم كتقصلوا سبسكرايب زيقوركم سبسكرايب قبروا لايكن شيرن غيركم نخصوا معوون بخبرن عدمكم سمعتنا باركس ازي كابلنا وانا وزخون حصر زبولو زيناتات النواص يوم زلو بزوح نقر يسرح زلو بزوح شارع يسرح زلو ኣብ ትግራይ ግን ብዙሕ እውነት ንምዝራብ ብፍላይ ሚድያ ዝምልከት ናይ ሚድያ ጥቕሙሲ ከም ዓብዪ ኣሕመድ ዝተረድኦ እኮ የለን ናይ ሚድያ ጥቕሙ ከም ዓብዪ ኣሕመድ ዝተረድኦ ስለዘየለ ንንጌታቸው ካፍታ ዴዋን ጀሚሩ ካፍታ መጀመርያ መዓልቲ ሸይሙ ናብ መቐለ ትሰዶ እንተሎ ጀሚሩ ንፃርቃንን ጌታቸውን ሚድያ ኣብዝሑ ኢልዎም ሚድያታት ካብ መንግስቲ ቁፅፅር ዝኾኑ ኣብዝሑ ሚድያ እዩ ዝሰርሕ ኢልዎም እዩ كم ميديا زمثل حيال نجار يلنا أبزو سلطنة عالم نام ميديا نختقربهم لمينهم دويلهم بتوم رد حجزتهم غيرهم صحافتهم غيرهم نادولوا مسئول خزارة بدل يقال مساحاتكم انتربي دخت قبروا تقولوا زيادة لكم الكلام مين كأيو نمتا يتملختهم كتحلالف وماس ميديا أيو بزو حساب زقاتاتهم ميديا أيو زين تقولت الله عما يجد مايكروفون ميديا تخاتاتهم ناولكم يكونن جنك ميديا يدلي أي تجراي ممكن كالات هزتري وملهم نزوم ناي تيك توكر بتيك توك زصور حجر له منع سي وطاتات ورد نمزراب أنا ناعاتهم أقدم خلو زدلي حنتي لي عيفر دلهم تمتري ومزر لهم منع سي كالاتون اللو يم زياتهم عيفر دلهم مخنياتهم زي فرد لهم مخنيات كنقركم يسأنيها وانا زفر دلهم وانا تحت تخون زلوهم الناس أركانيهم بزعد مزي ناب ناي بلسقنا ميدياتات الناخدو بتيك توكون بفيسبوكون على سلنا أيام زلوا خصمعكم يتو أركان زبالو خصمعكم يه بمحارني أي حد صارية خصمعكم يه جنك مشتراو أخيباتات يكايدلو مبرحي هبلو فريمينج بمعلتو إيو ناي معلتي خزرب زلو وريسايت كجبر زلو ننحد حدي أم كزارب وزلو تأزاز يتحلال فيه زي وول تول يوم يشوفون وزلوا مع بزي عرفتي نتقابل يوم يشوفون وزلوا زي يوم يكون كل له نايبل سجن الناس راح تنيها زي أتوم شافيهم شرا ثاني إيش تشرايهم زي يوم زي فرد لهم مخنيات كنا نقرأكم إيه نايب ما نيمه حاول بيه بفلاي عبدي سوا زلوا بمن بتأمرك فرد لهم يكل الآن تم من أسيات ግን እንታይ ከም ዝበልዎም ከዓመ ቀጢን ዝኾነ ትእዛዝ ሂውና ኣሎ ኢሎም ካብኡ ካብ ኣዲስ ኣበባ ደው ኢሎም ዝነገሩን ስለ ዘሎ እዩ በዛኻ ንገረልና እገለንተ ይበልካ ንገረልና ዝበሉኒ ሓደ ክልተ ኣለዎ ካብዞም ትሪእዎም ዘለኹም ፃርቃን ግን እንታይ እዩ ነይሩ ናይ ፃርቃን ከስምዐኩም ታዝ ተዛረባ እሞ እንካኡ ድሓረ እቲ ዝነበረ ኣኼባ እንታይ ከም ዝገበሩ እንታይ ከም ዝተባሃሉ ክነግረኩም እየ ቅድም ኢለ قدم نفتنا يتساركان استزاروا مخيادنا خسمعكم انديه معارنيا يا حصاريا جن انتهي كم زغورو خنقركم هزن كلهم عبدي سبب زلو بفلاي تيك توك زسرح زلو فيسبوك زسرح زلو يوتيوب زسرح زلو سوشيال ميديا زسرح زلو طعيات يوم ولا نساتهم نتين يدقفون يوم زبحال زنور عبيتي كخون زغبؤم ميدياتات يوم نالنا نحاسهم زنبرنا ون هذي ببلسقنا تجديدهم يوم عبي أحمد قد انتزاز نني جيتاچو ينغرم ان جيتاچو نصارقان كعامه ان اكبو يزاربوم يزلو زياتهم جيتاچو نصارقان ብቻ ነብርሃን በላይም ተቀረ ሁሉም يوم ዝዛርብዎም ዘለው አድላይ ዝኾነ ፋንድ ክንበኩሚና በምንም ተአምር ሓደ ንዙ ናይ هذا ዝግበር ዘሎ መኸተ ዝድግፍ ዋላ ሓንቲ ውን እንተኾነ ከም ቀደም መሲልኩም ከይተውፁ ከይትዛረቡ ننحدكم أبي كم زلهم نفلتكم هنا زي أمتري يوم اللهم زم أبا تيك توك أو سوشيال ميديا سرح زلوا نبرة أطريم يوم نبرة أطريم يوم أبا دي سابا يوتيوب الناس سرحوا تيك توك الناس سرحوا تفعل يسرح بيتها ما استواقع الناس سرحوا قالنا قبروا جنزة بفريم يوم هذه ننحدكن كان زفرخن أنجزع نبرتهم كلن
ክትምንጠሉ ኢኹም ተፊልና ዓይና ዝበለኒ ቃል በቃል የዛረበኩም ዘለኹ ሓደ ዝበለኒ ሓንቲ ጓል እውን ደው ኢላ ህለያ ሓደ ወዲ እውን ሰለስተ ኮይኖም ማለት እዩ ምስታ ጓል ዝብሉ ዘለው ለይትን ቀትርን የፈራርሑና እዮም ዘለው እዚ ውግእ እዚ ዓይኒ ድግፎን ኢልኩም ኩልኩም ቪድዮ ቀሪጽኩም አውጽኡ ዝግበር ዘሎ ናይ መኸተ እንግዲህ ግፋ ዓይኒ ድግፍን እናወሉ ድዮም ዘውጽኡ ዘለው በእንግሊዝኛ እየቀረበ በአምሓርኛ እየቀረበ በትግርኛ ከዓምኮ አይኮነን በአምሓርኛ ብትኽእልዎ ቋንቋ ተዛረቡ እዮም ኢለምዎም ንምንታይ ነቶም ዓሰብቶም እውን ንኽሰምዑሎም ነቶም ንጻርቃን ንኒ ዓብይ አሕመድ እውን ንምንት ክሰምዑሎም በአምሓርኛ እውን ክዝረብ ይደልይዎ ኣለው በአምሓርኛ እውን ጌርኩም አውጽኢሉም ናይም ንጻርቃን ንጌታቸው ነብርሃም የፈራሩሕና ኣለው እናደወሉ የፈራሩሕና ኣለው በሓንቲት መዓልቲ ከም ዘይነበርና ክገብሩና ይኽእሉ እዮም ተንዘጥረናየ ንብረት ኣብዚኣ ከቕሪቦን ይኽእሉ እዮም ንብረትና ዘፍረናዮ ኣብ ባንኪ እየ ተቐሚጡ ዝኒሆ ወይ ገዛ ዘለዎ እውን ኣሎ ማኪና ዘላቶ እውን ኣሎ ኩሉ ነገር ሲ ኣብ ኢዶም ኢና ዝነና እና ከይትፈርዱልና ንህዝቢ ከይፈርደልና እዮም ዝብሉ ዘለው ወን ዓደም ዶ ከም ዝገበሩ ገይሮም ንክቃለሱ ገለመለ ክበሃል ይከኣል ግን እዚኦም መናእሰይ ወጣታት ንኣቶም ሰይ ንፍረደሎም እዚኣቶም ተኣዘዝቲ እዮም እንታይ ዳ ክንገብር ዝብሉ እዩ ዝብሉ ዘለው ቶም ዋና ግን ዘገድድዎም ዘለው ተቐጢን ትእዛዝ ዝብዎም ዘለው ንጻርቃን ግን ንስኻትኩም ቪድዮ እናሰራሕኩም በብመዓልቱ እንሕልፎ እንበኩም ሓፀርቲ ቪድዮኹም ከም ትኽእሉ ኣብ ቲክቶክ ማንኛውም ቲክቶክ ትገብርዎ እናገበርኩም ብትኽእልዎ ቋንቋ ተዛረቡ ደጊምኩም ተዛረቡ ሓደ ዘውፅኦት ሓደ ሼር ይግበሮ ሼር ግበርዎ እናተባሃለ እዩ ዝተሓላለፍ ዘሎ ስለዚ ኣይትፍረዱልና ንኣና ካባይ ጀሚርኩም ስንኩልና ኣይትፍረዱልና እዮም ኢሎምና ተም ክልተ ሓደ ሓንቲ ጓል ተነስተይትን ክልተ ደቂ ተባዕትዮን ማለት ዝበሉኒ እየ ዝነግረኩም ዘለው እዚ ከዓ ኣሚነ እዮም ኣነ ብርግፀኝነት ኣሚነ እዮም ኣብ ኣዲስ ኣበባ ኮይንካ ዓብይ ኣሕመድ ዘይኣበሊ ኢሉ እኳ እንተዘይ ተዛሪብካ ወይ ከዓ ምንእሽተይ ስሕት ኢላ እንድሕር ተዛሪቦም ካሊእ ቅረ ማርያም ኢልካ ብትግርኛ ተዛሪብካ ገለ ተባሂሉ እኮ ተኣሲሩ ነይሩ ዝቆልዓ ኣይኮነን ድዩ እዞም ተሸጊሮም ተመዛበልቲ ጠምዮም እዮም ኢሎም ምሰዋፅኡ ክውረስ ኣለዎም ክእሰሩ ኣለዎም እናበልኩ ካሊእ ቅረ ኣብዚ ዋሽንግተን ዲሲ ኮይኖም እንታይ ቀረ ይዛረቡ ነይሮም እዮም ክትእሰሩ ኣለኩም ካብ ሕጊ ኢኹም ጥሒስኩም ዝነኹም ኢሎምዎም እዮም ተዋና ግን ጻርቃን ግን ንዋጋ ኣለና እስቲ ናይ ጻርቃን እሞ ንስማዓያ ሰማዕተይ ናይ ጻርቃን ንስማዓያ እሞ ክንቅጽል ኢና ካሊእ እውን ኣለና እዩ ከይትወፁ አሁን በቁጥር ተመናምኗል እዚህ ላይ አስተዋጽኦ ነበረን ብለን ነው የምናምነው ሰራዊቱም እምቢ እንዲል ወጣቱም እምቢ እንዲል ህብረተሰቡም እምቢ እንዲል ማድረግ ላይ ድርሻ ነበረን ብለን ነው የምናምነው ውጤት እያሳየን ያለው የሚል ተናለ ይሄ እንግዲህ በተለይ ወጣቱ በብዙ አይነት ኢኒሺዬቲቭ አሁን የዘመኑ ቴክኖሎጂ በፈጠረው አይነት መንገድ በቲክቶክ በፌስቡክ በዚህ ሶሻል ሚዲያ በጣም በስፋት በዩቲዩብ እየታገለና መልእክቱን እያስተላለፈ ፍላጎታቸው እንዳይሳካ አስችሏል ለውጥ እና ሰላም ፈላጊዎች የምንባለው የራሳችን አስተዋጽኦ አለን ብዬ ነው የማምነው ባርክስኩም ተሰማዕኩም እንታይ ዝብል ዘሎ ጀነራል ጻርቃን ወይ ጻርቃን ናይቲ ትግራይ ሓጢያት ዘይትብልዎ ኢሎምን እዮም ናይ ትግራይ እውነት ናይ ትግራይ ሓጢያት እዩ ኣነ ዝሓፈርሲ እውነት ንምዝራብ ከመይ ኩሎም ኮይም ዝብሉ ዘለው ህዚ ንኣብነት ጃዋር መሐመድ ብኣሞሲ እናተዛረበ ነይሩ ርኤት ሚድያ ይገርመኒ ኢሉ ንሕና ክንብሎ ዘይንኽእል ዋና ደገፍቲ ናይ ዓብይ ኣሕመድ ክዛረብዎ ዘይኽእሉ ጌታቸውን ጻርቃን ግን ይዛረቡ ኣለው ካብቶም ናይ ኦሮሞ ደገፍቲ ናይ ዓብይ ኣሕመድ ዝበለፀ ንኣቶም ዝድግፍ ዘለው ዓብይ ኣሕመድ ግን ጽባሕ ንጎ ንኣቶም እውን ክውሕጦም እዩ እንታይ እዮም ኮይኖም ልቢ ደይብሎምን እዮም እንታይ እዮም ዝሰርሑ ዘለው ንጻርቃን ብፍላይ ጻርቃን ኣኽብሮት ነይሩን እዩ ዓብይ እዩ ይፈልጥ እዩ ናይ ፖለቲካ ካይዳ ይርድኦ እዩ ኢለ ዝኣምን ነይረ ከምዚ ዝወረደ ምዃኑ ኣይፈልጥን ነይረ ከምዚ ወሪዱ መሬት ዝዘበጠ ምዃኑ ጻርቃን ኣይፈልጥን ነይረ እናበለ ኣብ ርኤት ሚድያ ከይድኩም ርእይዎ ሰማዕተይ ያው በአምሓርኛ ግን هذا نزياتهم راهم زم تيك توك زغور زلو نقاله سلنا يزبر زلا عبي استواصو نيرنا يبللو تو فريمينግ ዝወሃብ ዘሎ እትኽባሃል ዘለዎ እናገደዱ ዝብልዎም ዘሎ ከምዞም ቆልዑ ደው ኢሎም ዝነገሩና ዘለው ንሕና ገዲዶም ናዮም ወይዛኻትኩም ስምና እውን ከይተጠቕሰምና ጽባሕ ንጎ እንድሕር ከምዚ ኣይለ ተዛሪቡ እዩ ተባሂለ ኣነ እንድሕር ተፈሊጠ ጽባሕ ንጎ ህይወተይ እውን የለን ኣብ ርእሰይሲ ወዲያው
هيوتي يطفئني يخول يوم عبد سابا حجز بحال يلن ما نم دوريه لإيخم يمزقط قطخا زي أزول نيزن قركم زلهو ما نم دوريه لإيخم بوليس طابع وسيدم كمرمرن إيام قلملا زبحال نقر يلن عفتا زلخا يا مسيم سبر ربي لما كنا خا عنا خا قورو واي يخولو نبرة التلقوا بمول أمول ليش أبلي بصارقهم كوسلو واي يخولو سلزي عبد سابا خاين ما تعين حنقبر نخيل يوم زول زلهو جنسي ونادن مزراب تقرأي اندحر ناي ما ناي زي ناي بعلتهم تقمي ريام يوم بربع منم تحتات النتي ولا من ناول كوي كونن ثم انا اسيب تقرأي انه ونكوز تمهاركو يوم دكتورات اللو نقادو اللو انجنيرات اللو استفلا لي بروفيشنز اللو اللو مصيبنا بدي سابا خوااتهم زولص خسرحو مخال نيرم جنكه نعدنا تهزمنا خمسي تمازابيلو نهالو ابزي تقميتنا ابدي سابا خيدنا وي كعمو وصا خيدنا نوعلنا نلوطلو ناي امرو سلامو نيبنان ناتقالسنا شع مጨረሻ خنبصح عينا ناول يوم سحر زلو ስለዚህ ምንም ካብ ተጠያቂነት ሲ ከደሞ ንጹህ ናቸው እናበልከ ይኩን ካብ ጽሩያት የም ጽሩይ ዲ ዘለውም ናልከ ይኩን ግን ተገዲዶም አበዲስ አበባ ስለዘለው ህዚ ሃፍቶም አበዲስ አበባ ስለዘለው ንብረቶም አበዲስ አበባ ስለዘለው ተገዲዶም እንኳን በዓልቶም ንስድራ ቤቶም ወንዝፈልጥዎም ወን ተቀረ ክልኩምና ይኹል እዮም أوزي زعجز بهالنجر يلنا قطنا أيام كسوابرنا أيام نبرتون يتحسبن أما قد سنحهم قوم من تيلم مخا سفابيرم حدا حرجم يركايلم كلهم يمدوا الله زعلوا لك نمتايكم زواقع كاي فلتون نمتاي خات غيرو يو نتايات في إيز بهالنجر يلنا مس يوم كلهم بدوا الله بإمنا يغرق في الغلغة بلا مخا يم زهدو جودي خاطر إيه ما نمك عم زوري لا يطيعومن ركب اللوم نافت تقلاي منستر زبط سحر ركب اللوم زياتهم زمنا أورو متولدتي بتعتي النعبي حمد انت يالله مثلكم نقادو اللو هفتمات زغون بزو منقست زي كاوها ناقاتهم زمن نقادو هفتمات كعمل ناين النعبي حمد وانا تخلخلت يوم بمن غير من زكالا خلو بزوم دريتات زياتهم توم دريتاتنا عرسهم هافتي مميوم كابي يمس يوم تهافتي خابن خمزي يوم مستلو نازرفو كاب تقارو خاب ارتراويان كاب محارا ولا خابنا اورو مغون زي دقفن دحركوين من عبي احمد كاباتهم ونازرفو نحدقو نامنطلو زهافتهم النوم صباح نقولون كامل نسار كانون ولا ذل خداون تمون كحدقوا ميم أي تتأرى رزق نزياتهم يلقوا من نجزيات قام لهم هوي يولد لهم بر إيمانوني اندحر سراوي تجري نابد ساعات تسأجلوا مجمر يزتقون زياتهم يم ناخذكم يسمعوا أنا إذا زارب اللغون ساعتكم تفعت تقولكم من يزبل زلهم أنا أتم أبد ساعات لزلهم أوز عم زلهم أود أوز عي اندحر اللي يخينوا خستاين ولا نجري لين بزحت اللو حالتون فوتوغراف كي تلتف سلزول يوم فوتوغرافكم سلزول أنا دوسكم زلهم بر حالتون علو يوم جنك كلهم سحد عينتي تملصم زهونا تأحد أخوين كان تايد أخوين كتبل كايم تايد مهن قبريلكم نا أبدي ساكو إنا ننا تعزيزنا كو إنا نسأر كان نجيتاتشو نبرهم كو إمزوزنا له معلت كنا دولو لبنا يدخلنا له يفرا روحنا له كو دوريتات يشدلنا له عم نقد خشونت خنر انت لنا هوتيل يكون مزنانيا بوتام تكون ويب زخونه بوتام دحرخي ومخا يفرا روحنا له دقفتيهم سخاتكم يولنا له هم تناي قدم كعام جنتانا ولا مصواع جميره من هيو الى من ايام سمعتي سلازي زي نقولكم هزوزي اهلا سمعتك شي عز غصل غزي نتخاتلنا خنا مسؤالكم هنا كل شع نسخاتكم قد انتايهم كتغبروا زلكم لايكنا شير غيركم قالت كسمعوا وغبروا ممهار نخولنا نمسؤلنا ليتن كثرن صيرنا زي نقولكم دحانو على دحان حدرو تشاو